سلام به شما عزیزان، من شبمانی هستم و شما برنامه های تعلیم کتاب مقدس در شبکه هفت خوش آمد میگم. امروز در برنامه دیگه که با شبان نیکو و عزیزمون مایکل نیومن داریم که یکی از مشاوران و یکی از معلمین کلام خداوند هستش و در مورد خیلی یک سوژه بسیار مهمی و حیاتی که در کلیسا هست در اجتماع هم داره دائما رشد میکنه و این گناهان جنسی و مشکلاتی هستش که در دنیا مخصوصا در اجتماع چه در همجنس بازی یا در گناهان مختلف زنا، فسخ و تمام انواع مشکلات جنسی که در اجتماع داره همینطوری رشد میکنه این بعدا خدمت کردن. ما خودمون میدونیم که الان در اجتماع ایران در بین جوانهامون یا حتی در دنیای خارج از ایران اینجور گناهان داره دائما افزایش پیدا میکنه و ریشه های عمیق خودشو در خانواده ها در جوانهای ما داره همینطوری بیشتر و بیشتر رخنه میده و در کلیسا باید با این مسائل روبرو بشیم و این برادر عزیز در مورد این تجربه داره و مخصوصا در این مورد داره با ما صحبت میکنه. I just wanted to tell them a little bit about again your background because some people may have not seen the first program and I wanted to let them know that this sexual sin is prevalent in society and it's getting so prevalent that it's coming into the church and it's getting almost accepted in the church as sort of a well everybody does it and you know and you ask more and more, exactly. But last time that we were talking you mentioned a very interesting statement about idolatry. اعلام کردم که در جلسه قبلیمون بعد از گناه جنسیشو با بت پرستی یکسان کرد. So let's expand on that. As I ask you, so you know, sexual sin takes all kinds of forms and fashion. So tell me a little bit from your experience how this becomes idolatry in the different things that happen in different kinds of behaviors that you've seen. Okay. Let me start with as you mentioned, in my testimony God really spoke to me strongly about my homosexuality, and he reminded me that in the first commandment he will have no other god before us. He will permit no idols. همونطوری که در شهادت من دفعه قبل شنیدید خداوند در کتاب مقدس خودش میگه من خدای شما هستم و هیچ خدای دیگری رو به جز من نخواهی پرستید و بنابراین اجازه نمیده خداوند در زندگی یک ایماندار چیزی یا شخصی جای او رو بگیره. So when that is so important to God that he mentions it, it's because he knows when God gives his commandment there are things that will harm us that we can't see and we'll try to get in way of relationship with him. But در واقع خداوند اونقدر براش مهم بود این سوژه که اولین قانون ده فرمان رو میذاره و در واقع نگران این هستش که چون انسان رو میشناسه که انسان طبیعتاً و خصلتاً دنبال یه چیزی یا شخصی میگرده که در زندگیش بتونه توجهش رو اون بذاره و اینها میتونن جایگزین رابطه ما با خداوند بشن. So in 21st century in Iran and the rest of the world, what are idols and what are sexual idols? در قرن 21 در ایران و در اجتماع دنیا چه جور بت‌های گناهان جنسی وجود داره؟ So idols are something that have great importance to us that we think we need to survive to find meaning and significance in life. بت‌های الان در واقع چیزهایی هستن که برای ما شخصا بسیار ارزش دارن که ما فکر می‌کنیم به آنها نیاز و احتیاج داریم تا هویت و شخصیت خودمون رو در آنها پیدا کنیم یا در آنها تسلی پیدا کنیم. God created us in his image and wanted a relationship with us and a place that only he could fulfill. We try to fill it with idols. خداوند در قلب‌های ما جایی رو کنار گذاشته که منحصر به فرد خودش هستش ولی ما اونجا رو با بت‌های دنیوی به یه نحوی پر می‌کنیم. So and sometimes people bought into I cannot live if I don't have this idol. بعضی وقتا میشنوین که یه نفر حرف میزنه میگه اعتراف میکنه میگه من نمیتونم زندگی کنم اگه این بت در زندگیم نباشه. For instance, think about alcoholics. I can't live without alcohol. I need it to live. I can't survive. Yeah, alcoholics do that all the time. And drug addicts do it almost incredibly. Alcoholista, اونایی که الکلی هستن یا در اعتیاد مواد مخدر هستن الان اینو اعلام میکنن. میگن اگه من مواد مخدر رو نزنم یا الکل ننوشم نمیتونم زندگی کنم. So, we can see those are very important examples. Let's look at sexual idolatry now, because our sexual drive
after the survival drive is the second strongest drive within us. خب اونا که درباره اعتیاد الکل بودن که واضحن، ولی بیایم به بت‌هایی که در گناهان جنسی به وجود میاد صحبت کنیم. نمیدونستم میدونید یا نه، بعد در گفتش که بعد از اون کشش یا اون احساس دفاع از جون خودمون یا دفاع از زندگیمون، دومین کشش یا دومین احساس بسیار قوی و نیرومندی که در انسان وجود داره که واقعا تأثیر عمیق روی اعمالش قرار میده، اون احساسات یا کشش های جنسیش هستش. So no wonder that Satan is able to entangle people so easily in all types of sexual idolatry. خب خیلی برای همین واضحه که بعد از اون کشش حفظ بقا یا اون احساس حفظ بقا، چون اون احساس و اون کشش جنسی و جنسی ما اونقدر قویه، برای همین شیطان به راحتی میتونه از این استفاده کنه و ما رو در دام خودش بندازه. Okay, so let's start with some really strong forms. For instance, I was involved in homosexuality. بیا با یکی از فرمای بسیار نیرومند و قویش که همجنسبازی شروع کنیم. That was an idolatry because I needed man's attention sexually to affirm who I was. در واقع همجنسبازی یعنی یک نیاز یک مرد مثل یک نفر که برمیگرده میگه من به یه مرد دیگه احتیاج دارم که مردانیت من رو چه کار بکنه، در من ثابت بکنه. Okay. You also have pedophilia. یا اونایی که با کشش به بچه‌های جوان دارن. And unfortunately, in pedophilia, usually the aggressor has been abused as a child and remembers that, and in his mind, he's trying to take care of and love the young boy in the same way he was abused, and it's a perverted idolatry of needs. در واقع بیشتر افرادی که در این گناه قرار دارن که با کودکان یا جوانهای سنین کم رابطه برقرار میکنن، به خاطر اینکه خودشون در سن جوانی زیر این حمله قرار گرفتن و در مغز و فکرشون فکر میکنن که دارن به این شکل به یه بچه یا به یه شخص محبت میکنن و در واقع این براشون یک نوع بت پرستی میشه. Then we have, for instance, incest. You know, sex within family members. یا در واقع بعضی گناه‌های جنسی در میان اعضای خانواده. And people involved that in deception a lot of times will, but I just love the person. How could loving be bad? Why is that hurtful? در این فکر نادرست بعضی وقت میگن که من که این شخص رو دوست دارم، من عاشق این شخص هستم، چگونه میتونه عشق ورزیدن یا عاشق بودن بد باشه؟ The Bible says there are passing pleasures of sin. در کلام خدا میگه که در واقع دارن گناه passing pleasures of sin در واقع دارن. Is there a verse that I can refer to? There is, but I can't remember where it is right now. Passing pleasures of sin. در واقع این افراد دارند با تمایلات خودشون، درسته، شهوتشون رو ارضا میکنند. Yeah, I got it. Yes. Okay, good. So there are needs that seem to be met, but we don't recognize that for the moment we seem satisfied, but long term there will be consequences that will be damaging. برای همون لحظه داریم نیازمون رو ارضا میکنیم و شهوتمون رو خاموش میکنیم، ولی فراموش میکنیم که در انتها نتایج و محصولات بسیار نادرست و بسیار ناملایمی در زندگی ما به عمل خواهد اومد. So for instance, consequence of homosexuality could be sexually transmitted diseases and or AIDS. یکی از نتایج محصولات بسیار نامناسب همجنس بازی میتونه مریضی های جسمانی مثل AIDS یا HIV باشه. When you're talking about pedophilia, you're talking about abusive behaviors, adult children. Just cycling through generations. یا اگر رابطه ای هست با یک کودک یا بچه جوان، در واقع نتیجه و محصول بسیار نامناسبش اینه که اون بچه که بهش این حمله شده، خودش وقتی بزرگ میشه این کارو تکرار خواهد کرد. Okay, in incest, especially when you're talking about members of sex, there can be unwanted pregnancies with birth defects. و
در رابطه‌ای که در اعضای خانواده میتونه انجام بشه، یکی از نتایج بسیار نامناسبش بعضی وقتا به وجود آمدن فرزندان یا حاملگی‌های ناخواسته هستش، و اگر هم بچه‌ای به دنیا بیاد با کمبودهای جسمی و روانی بیشتر به دنیا میاد، یعنی با مشکلات فیزیکی به دنیا میاد. Now probably you can understand why, well, those aren't, you know, proper behaviors, but I don't do that. بعد خیلی ها برمیگردن میگن خب ما که این کارا رو نمی کنیم، نه من این مشکل رو ندارم. این مشکلاتی که شما دارید میگید واقعا مال یک کوتر خیلی کوچیکی در جامعه هستن. So other sexual behaviors, for instance, well, I'm a male, I have sexual needs, so okay, I have girlfriends, I sleep around, but you know, she is willing, so what. ولی خیلی مردم از وقت میگن که خب من یه نیاز دارم، من یه مرد هستم، بعضی وقت باید خودم رو ارضا بکنم، بنابراین اگه یه زنم مایل هسته چه مشکلی داره، خود این کارو میکنم. Okay, or I respect women, so I want to keep myself pure until I'm married, so I'll go to the prostitute in the meantime. Yeah, بعضی بعد میگن خب من که نمیخوام با یه دوشیزه یا خانومی که محترمه این کارو کنم، خب تا زمانی که ازدواج نکردم با زنان ناباب یا خراب این رابطه رو برقرار خواهم کرد. Okay. Or here I am, but you know, I'm isolated with all these men and I have sexual desires and you know, they're open and willing and it really doesn't count because it's with another man. You know, I'll get married later, but this is just for now. یا بعضی میگن که خب میدونی من نیاز دارم، دور برم فقط مردان جوان هستن یا مردا هستن، بالاخره بس خودمو یه جوری ارضا کنم، یه روزی بالاخره ازدواج میکنم، یه زنی برام پیدا میشه، تا اون موقع حالا این کارو میکنم، بعدن هیچ اینو تکرار نمیکنم. So all of those might be more familiar to you. شاید بعضی از چیزایی که الان به شما گفتم خیلی برای شما واقعی بوده، چون تو زندگی بعضی از شما دائما داره اتفاق میفته. And it's interesting because Satan is such a liar. Many people are in idolatry sexually and they don't realize it or they won't recognize it. و شیطان چنان دروغگوه و حیله‌گر ماهری هستش که خیلی ها در چنین بت پرستی قرار گرفتن و حتی نمیتونن این رو ببینن با چشمان خودشون. A big lie about sexuality is it's just a physical need that needs to be met. یکی از دروغ‌های خیلی بزرگی که شیطان درباره گناهان جنسی میگه اینه، یه نیاز جسمانی هست باید ارضا بشه، خب ارضا باید بشه دیگه، کار نمیشه کرد. And the deal is, if it's just for pleasure of the moment, then you open yourselves up to just separating for it to just be a physical thing, no emotions, no feelings, just a mechanical pleasure. و بعد شیطان سعی میکنه که ما رو قانع کنه که این رو میشه از روحانیت جدا کرد، که یه نیاز مکانیکی و جسمانیه، اینو میشه توی یه چارچوبی ارضا کرد و هیچ نوع صدمه‌ای به روحانیت و روح انسان و افکار انسان زده نشه. So people saying, well, it really does, you know, okay, I could stop it. You know, it's not a big deal. But could you really? خیلی میگم من میتونم جلوی خودم بگیرم، ولی سوال واقعی اینه آیا واقعا میتونی جلوی خودتو بگیری؟ And for instance, particularly guys like, oh, if I look at these pictures of these attractive people, and wow, that really excites me, and so I can have a sexual relationship, no cost, no pain, I'm sexually satisfied, that's not hurting anybody. You're talking about just self-pornography. Pornography, yeah. Masturbation. یا بعضی مردای جوان برمیگردن میگن خب من دارم به این مجله نگاه میکنم، به عکسای افرادی که توی این مجله هستن، خود رو خود ارضایی انجام خواهم داد، صدمه‌ای که به کسی نزدم، پولی هم که خرج نکردم، خودم و خودم هستم، دیگه دنیا که زیر رو که نمیشه که. So, all people in sexual idolatry have bought into the lie I will die if I don't have sexual satisfaction. و یکی از تمام این افرادی که ما درباره صحبت کردیم در یک جای یکسانن که این دروغ رو باور کردن. اگه نتونم خودم رو ارضا کنم من میمیرم. Okay. I'm telling you, I've talked to doctors. People do not die if they're not sexually active. دارم بهتون میگم ما با دکترها صحبت کردیم، آدمایی که خودشون رو حتما نباید از نظر جنسی ارضا بکنن نمیمیرن. Okay. Sex is God's plan, but his perfect plan is a monogamous marriage, male, female, with commitment. That is where he will bless the relationship. Sex یا در واقع رابطه جسمانی برنامه خداست برای ما، ولی در رابطه انفرادی یک مرد با یک زنی که همسر همدیگه هستن و همدیگه رو دوست می‌دارن، این رابطه میتونه زیر برکت خدا قرار بگیره و در آرامش و سلامتی انجام بشه.
Okay. And God said that when people get married, the two become one. و کلام خدا میگه دو یکی میشن. So in the sexual relationship, it's not just physical, but it's sexual, emotional, and spiritual. و در واقع رابطه جسمانی که دو نفر دارند، این رابطه فقط جسمی نیست، این رابطه روانی و روحانی هم هست. So ideally, if two people come into marriage as virgins, اگر واقعا بگیم بهترین سیتویشن یا بهترین موقعیت چی هستش که دو نفر که وارد ازدواج میشن هر دو بدون تجربه یا بدون در واقع باکره هستن اگه میشه این اصطلاح استفاده کرد They can be totally open to meeting and enjoying the relationship with the other without baggage, bad experiences, things to compare بدون اینکه هیچ تجربه قبلی داشته باشن بار سنگین رابطه های نامناسب و مقایسه های نامناسبی رو با خودشون در رابطه وارد کنن دو نفر میتونن باز باشن با هم دیگه آرام باشن در سلامتی قرار بگیرن این واقعا اراده اصلی خدا برای جوان های ما هستش So, and most people have crossed the line because the thing is the devil will say oh it's just a basic you can just do this that'll satisfy you but once you've entered into sexual activity it opens up and Satan will want to run with it and make it worse and captivate you it never is once you start it's a Pandora's box yeah you open it up the camel puts his nose in the tent and then the whole camel's in. That's right. That's probably an Arabic little idiom. به قول بعدن میگه وقتی شطور کلش رو تو چادر میکنه بعد قبل از اینکه چیز قبل از اینکه بفهمی همه شطور تو چادر هست. وقتی داستان گناهان جنسی وارد زندگی یک شخص میشه این یه دری هستش که وقتی باز میشه یه روز دیگه به یه مشکل یا یه گناه به 10 تا گناه دیگه منجر میشه. So how do you so it's common the society around us seems to completely numb us to the negative impacts of this and so you know the damage that is done psychologically is incredible. Yes. So let's talk about a little bit about the psychological damage that happens. Like سوال دارم اعلام میکنم که بیا درباره مقدار از صدمات فکری که مشکلات جنسی در ما به وجود میاره حرف بزنیم. So, for example, in young people who are promiscuous, and then they want to enter into marriage, you know, what are the psychological damages that happen there? So psychological. Let me just tell them what I ask you. Then I'll answer. Yeah. ازشون سوال کردم برای جوانایی که قبل از ازدواج در رابطه‌های زیاد و گوناگون قرار گرفتن چه جور صدمات فکری و روحانی میتونه این به وجود بیاره. So, this young man has experiences, expectations, some good, bad. So when he enters into marriage, he's comparing his wife to all the previous experiences and all the things previous. این جوان رابطه ها داشته، بعضی ها خوب، بعضی ها بد. وقتی وارد ازدواجش میشه، اون رابطه خودش رو با اون دختر دقیقا مقایسه میکنه با رابطه هایی که در گذشته داشته و انتظاراتی خواهد داشت که بعضی وقت بسیار بیجا و نامناسب خواهند بود. Because he's conditioned himself that sex is a basic drive, I will be satisfied, but he hasn't learned to think about the other person to give them honor and precedence. That's right. و بنابراین اون شخص برمیگرده جوری که فکر میکنه اینه که هی این برای رفع نیاز جسمانی منه من وارد این رابطه شدم حالا که با این زن ازدواج کردم بس نیاز جسمانی منو برطرف بکنه و دیگه فکر نمی کنه که باید نیاز دیگری رو برطرف بکنه و به اون شخص احترام بگذاره So also he hasn't learned to control himself so he doesn't know how to pleasure and the bible tells us that our body is not our own but belongs to our partner and that we should be thinking about what pleases her more than what pleases me he's been conditioning himself what's good for me what do I want and it's going to cause problems و در واقع طراحی فکریش یا طرز فکرش اینه که من چگونه واسه خودم ارضا کنم و چون در رابطه هایی که داشته اون رابطه درباره ارضای جسمانی خود شخص بوده وقتی وارد ازدواج میشه فکر دیگه نمیکنه که بس وقت بگذاره تلاش بکنه و دیگری رو ارضا کنه
اون همسر خودش رو خوشنود بکنه درباره ارضای جسمانی خود هست. It becomes that selfishness. The selfishness. It's all about me, not the other person. The selfishness of having those relationships which are outside the commitment. Right. Because without commitment is all selfishness, essentially. Right. Then makes their behavior in that very sacred relationship very selfish. They've forgotten the spiritual aspect. Absolutely. میدونید وقتی که دو نفر وقتی یه نفر در رابطه جسمانی قبل از ازدواج قرار میگیره در واقع علنا بسیار خودخواهه، چون خودخواهیش هستش که به اون نقطه اون شخص رو میکشه، و وقتی که خودخواهی در اون شکل میگیره و خودخواهی شخص با تمایلات جنسیش یکی میشه، در رابطه ازدواج که قرار میگیره اون خودخواهی رو با خودش میاره و اون وقت در واقع از دیگری سوء استفاده میکنه. It's like taking advantage of their mate to just satisfy themselves. Well, idolatry uses people as things. They don't value them as persons. So in a way, they're worshiping themselves. I mean, the idol becomes their own self-gratification. My idol is I will be satisfied. Well, did you know that Baal worship was all about sexual worship, sexual gratification? No, I did not know that. That was found in the Old Testament. And the phallic symbol, Baal, was the phallic symbol. I will be satisfied sexually. Well, let me just say that. It's very important. در واقع این نوع بت‌پرستی در زندگی شخص اینه که میگه من میخوام خودم رو ارضا کنم، ارضای جسمانی من مهمتر از دیگرانه، بنابراین شخص خودش بت میشه و ارضای شخص یعنی ارضا کردن نیازها و تمایلات جسمانی و جنسیش برای خودش یک نوع بت پرستی میشه. خیلی جالبه که بعدا گفتش که در زمان عهد قدیم بعال که در واقع یکی از نشانه‌های شیاطین بود و پرستش او پرستش جسمانی و جنسی بود و شهوتی بود و در واقع نشانه بعال what was the name of his insignia or his the sign of the Baal worship? It was Baal worship. Yes. Okay, and the emblem was like an obelisk, a phallic symbol, the penis. Okay. و نشانه در واقع نماینده پرستش بعل آلت تناسلی بود که در واقع داره اعلام میکنه، میگه من خودم رو ارضا خواهم نمود. یعنی در واقع محور یا ستون این شیطان پرستی یا بت پرستی چی بود؟ خودپرستی و شخصیت طرف. میگه اگه من خودم رو ارضا کنم من میتونم راضی باشم یا راحت باشم. So it's basically the essence of Baal worship was an idol worship of self-gratification. Yes. Mm-hmm. Very interesting. Okay. And that we have that in society today. Yes. And for instance, so a man has been kept himself virgin, he hasn't slept with other women, but he's been involved with pornography and masturbation. And then he gets married and he thinks, oh, it's fine, she's beautiful, we have great sex. But she doesn't want to have sex all the time, he does. Yeah. So then he reverts back to, I must have my needs met, and then he's defrauding his partner. Yes. یا بعضی جوان ها هستن که خب رابطه نامشروع قبل از ازدواج ندارن ولی خود ارضایی میکنن، پورنوگرافی یا فیلم های نامناسب یا عکس های نامناسب یا تصورات و فکرهای نامناسب دارن و با خود ارضایی در واقع وارد ازدواج میشن. بعد که وارد ازدواج میشن متوجه میشن که همسرشون همیشه نمیخواد در هر وقت هر زمانی که اونا میخوان رابطه داشته باشه. بعد چیکار میکنن؟ میگن من باید خودم رو ارضا کنم. بعد از اینم که ازدواج کردن در خفا خود ارضایی میکنن، ولی در واقع با این کارشون نیاز و اون احترام یا اون محبت یا اون عشقی که باعث به همسرشون ببرزن رو از اون میربایند و این صدمه میزنه به رابطهشون 100%. Okay, and then I just read this, Hugh Hefner, who started Playboy Empire. Playboy, promiscuous, had all these beautiful women. Most recent article, one of the women who was his partner said what the secret was all the time. He was sexually promiscuous with all these women, but he could no longer ejaculate and be satisfied with women. He had to go to pornography to be able to have even with climate. All those with all of those women, all of the sex, all of the gratification, it had dulled him. It wasn't enough, so he had to go to pornography and fantasy to be able to have a climax. Which really says it all, doesn't it? It says it all about self-worship and how far And even after a while, that wouldn't be satisfactory, so he actually loses it all. I would say that there would come a point where even that wouldn't satisfy him. And you see, men who are pornography affects their sex life with their women.
their wives, then they get so they're not capable of having healthy relationships. They have to imagine things. Okay, very important. So, نمیدونم چند نفر با هیو هفنر آشنا هستی، ولی هیو هفنر در واقع شخصی هستش که کسی بود که کتاب یا مجله پلی بوی رو که خیلی معروف یک مجله نامناسبی هستش که زنان عکس زنان رو به طور مختلف نمایان میکنه و نشون میده که هیو هفنر در واقع خیلی معروفه در آمریکا چون یک کاخ خیلی بزرگی داره و زنان بسیار زیبایی داشته. تمام اون زنانی که تو مجله هاش بودن خیلی هاش باهاش رابطه داشتن، بعضیشون هم همسراش شدن. به هر حال یکی از همسرای اون بعد از طلاق اعلام میکنه که این مردی که با چندین صد زن بوده تو زندگیش و هر نوع رابطه‌ای که دیگه ما میتونیم فکرشو بکنیم با اونها بوده، در اواخر زندگی الانش دیگه نمیتونست خودشو با این زنا ارضا بکنه، مجبور بوده که بره با نمایش و نگاه کردن به مجلات نامناسب، لختی و غیره و حتی در تصورات دیدن چیزهای بسیار نامناسب و عجیب خودش رو یه جوری ارضا کنه. یعنی رابطه معمولی دیگه با حتی این زنان زیبا فیزیکلی او رو ارضا نمی کرده. در نتیجه میشه گفت که در انتهای این نوع بت پرستی ها و شخص، یعنی خود ارضایی پرستی ها، شخص به نقطه میرسه که دیگه هیچ چیزی تو این دنیا نمیتونه اون رو ارضا کنه و مجبوره به یه نقطه برسه که دیگه در واقع به اون انتهای خط میرسه. Essentially, when you start worshiping, you know, this kind of idol worship, it takes you to a point where further and further into depravity. Yeah. And you have to get more and more and more radical, more and more and more crazy. So that's when you get the good news before we finish here too. Okay, what's the good news? The good news is no matter what people have been involved in, Jesus Christ saves, transforms. I have testimonies of friends who were wildly promiscuous with all sorts of sexual idolatry, but committing ourselves to the Lord in the community of Christ, working through transforming of the mind, changing habits, we don't have to be enslaved. He came to set the captives free. Amen. That's the good news. And we're going to talk about how that happens next week. خبر در واقع علنان حقیقت اینه که دروازه یا در گناه جسمانی که در زندگی یک شخص باز میشه، دروازه و دری هستش که وقتی شخص واردش میشه یک سراشیبی، یه سرازیری هستش که شخص همینطوری پایینتر به نقطه های پایینتر و پایینتر و پایینترش میرسه. از یک چیز که ارضا میشه، بعد از اون دیگه اون شخص نمیتونه از اون ارضا بشه، دنبال گناهان عمیق‌تر و بزرگتر و بیشتر میگذره. از یک رابطه به سه رابطه، سه به پنج و شیش و هفت تا، از یک نوع گناه به یک گناه عمیق‌تر و بیشتر. ولی خبر خوش چیه؟ خبر خوش این هستش که عیسی مسیح قادر هستش با قدرت روح القدس هر نوع اسارتی رو در زندگی جسمانی و روحانی شخص آزادش بکنه. خبر خوش این هستش که بعد گفت من شهادت های فراوون دارم از آدمایی که در انواع مختلف گناهان جسمانی و جنسی بودن، در رابطه های بسیار زیاد و نامشروع، ولی هر کدومشون با فکری جدید و زندگی جدید در عیسی مسیح زندگی نوینی رو آغاز کردن و آزادی رو در مسیح تجربه نمودن. خدا رو شکر تا هفته آینده خداوند عیسی مسیح با شما باشه.